گلیں چاروکاں، من شاہنواز بلوچ آزادی ڈیجیٹل وی لاگ ءَ شمارا وش اتک گوشاں۔ گلیں چاروکاں، انچو کہ آزادی ڈیجیٹل نیوز ءَ وتی وی لاگ یک سلسلے شروع کتا۔ آئی ءَ چہ پیش ما جو استے انٹرویو یک سلسلے شروع کتا بیتا، پولیٹیکل پارٹی ءِ سروکانی جو استے انٹرویو کتا، بلوچستان ءِ چست و ایر، سیاسی معاملات بہ بیا یا معاشی معاملات یا چاگردی معاملات بہ بیا، آئی سرا ما گپ و تران کتا بیتا۔ پدا بلوچستان ءِ مختلف دمگانی جو استے رپورٹ بھی ہم جوڑ کتا، شمی دیما ایر کتگا۔ انی جو استے ما بلوچی ءِ تہا یک پروگرامے شروع کنگے، وی لاگ ءِ سلسلے شروع کنگے دیمترا جو مروچی ءَ بندات کنگے اور آئی ءِ سرا بلوچستان ءِ سیاسی، معاشی اور دگہ جیڑہانی سرا ما وی لاگ جوڑ کنے، گپ کنے آ ایشوانی سرا۔ مروچی مئی سرحال جو استے نودربرانی کرد۔ اگاں ما چارے برصغیر ءِ دورا چہ بگر 2000 تک ما وہدے نودربر گلانی کردار ءَ چارے بلوچستان ءِ چاگرد ءِ تہا، بلوچستان ءِ سیاست ءِ توکا آیانی مزنیں کردارے بیتا۔ مروچی باندا ما اے چارے کہ بلوچ گل کہ 2000 ءَ چہ پد کہ دیما کایگا، آ کسانیں کسانیں لیکچرار یک بھرتی بیتے یا کہ کسانیں ایشو کایا یونیورسٹی ءِ توکا آ زہرشانی کنا، دیما در کایا، روڈانا بلاک کننتے۔ انچے بھی وہد ما دیت کہ لیکچرار وت کشکول زورا روڈانی سرا در کایاں، تنخواہ واسطہ پنڈگ جوڑ کنا، آ اینا زیب نہ دنتے، پرچا کہ انچیں شعبہ ایشی ءِ توکا اے رول ماڈل بننتے، ایشانا چارنتے، چک ذہین شعور زورنتے، بلے بدقسمتی اور المیہ کہ انچیں سلسلے زہرشانی شروع بیتا، آئی ءَ مئی چاگرد سخت متاثر کتا۔ اگاں ما برصغیر ءِ اور 2000 تک ءِ وہد ءَ گندیں، گڑا مارا انچیں چی نام بلوچستان ءِ تہا گندگا کایاں یا بلوچ دمگانی جو کراچی بہ بی یا بلوچستان بی، آیان توکا مزنیں شخصیات پیدا بیتگا۔ مروچی بھی راجدپترا آیانی جو استے نام گرگ بی، آیانی مثال دیگ بیتے، آ وتی توکا یک انسٹیٹیوٹ بیتگا، وتی توکا انجمن بیتگا، آیان ہر شعبہ توکا شتا، بلوچ ءِ نام روشن کتا، بلوچستان ءِ نام روشن کتا۔ بلے نوں ما چارے کہ یک انچیں سلسلے دیما کایگے، آئی ءِ تہا بلوچ خاص کر جو گل ءَ آیانا نودربر سک متاثر کتگا اور مروچی باندا ما نودربرانی کہ بابت ءَ گپ کنیں کہ 2000 ءَ پد کہ کیپ درتکگا، ما چارے اگاں مختلف انسٹیٹیوٹ ءَ چہ آیانی وابستگی ہستے، گڑا آیانی کردار مارا ظاہر نہ تے، مروچی آیانی نام توار کسے بھی آیانا نزانتے۔ پرچا کہ جب وہدے کہ ما اے گپانا جنیں کہ نودربر وہدے درسگاہاں چہ در کاینتے، آ چاگرد ءِ توکا، سیاست ءِ توکا، معیشت ءِ توکا یا دگہ شعبہاں رونتے، وتی مخلوقانی خدمت کنا، وتی دمگانی خدمت کننتے۔ انچو کہ اسٹریٹ ایجوکیشن کجا ٹیما پروان چڑھتا، اے ہمے ٹیما مئے سروک بیتگا، آیانا ونتا پدا وتی علاقہ ءِ، وتی دمگ ءِ واسطہ کار کتا، انچو کہ ادیب جوڑ بیتگا، آیانا لٹریچر ءِ سرا کار کتا اور مروچی بھی تاریخ ءِ توکا آیانی نام گندگا کیت۔ اگر صحافت ءِ شعبہ ءَ ما چارے، آیانا انسٹیٹیوٹ جوڑ کتا، انچو دگہ پیڑانی توکا، دگہ شعبہ ءِ توکا چارے، گڑا آیانا ہر شعبہ ءِ توکا وتی کردار کتا، سیاسی جماعتانی توکا، سیاست ءِ توکا بھی آیانا وتی کردار ادا کتا۔ لیکن انی ما چارے کہ نودربرانی مزنیں کیپ در کیت، اگر ڈاکٹرے جوڑ بیتے، گڑا ما چارے کہ آ سجہ روچ ہاسپٹلانی بائیکاٹ کننتے، دوریں دمگانا چہ کاینتے کوئٹہ ءِ تہا، وتی علاقہ ءِ توکا ہاسپٹلانی توکا جو استے سہولیات نیستے، آیانا توجہ نہ دینتے۔ انچو ٹیچرانی صورتحال ہمیشے کہ اسکولانا نہ روا، حاضری نہ جنتے، بلوچستان سجہیں پسماندہ علاقے، اودا وانگ ءِ ریشو لکھانی حساب ءَ جو استے چک انگا تک جو ڈنے اسکولاں چہ، آئی ءِ ذمہ داری ءَ کئے زوری وتی سرا؟ وکیل بہ بیاں، گپ گپ ءِ سرا آیانی ہڑتال مئی دیما کئیت، دور ءَ چہ مردم کاینت، کوئٹہ شہر ءِ توکا بلوچ بیلٹ بی یا پشتو بیلٹ بہ بی، دوئیں نیمگا چارے دور ءَ چہ مردم کاینت، ادا کسانیں کسانیں کیسانی سرا پدا مایوس بینت ءُ رونت، پرچا کہ آ شعوری لیول وتی مردم ءِ خدمت ءَ زانگ، آ شعوری مردم ءِ توکا کاری کہ منی ذمہ داری جو استے چاگرد ءِ تہا خدمت ءَ۔ ما اگہ وہدے واناں، ما وتی راج ءِ خدمت کناں، وتی مردمانی خدمت ءَ کناں، بلے یک انچیں ٹرینڈے جوڑ بیگے، بارے اے نودربر گلانی ذمہ داری ایں کہ مروچی باندا نہ انکا سرکل لگی، نہ کار کا دگہ دمگانی توکا کار کناں، اسٹریٹ ایجوکیشن یا اسکولانی تکا جو استے کا چکانی وانگ ءِ سرا اپمی نہ کننتے، انچیں ایشوزانا جو چست کناں، بلوچ گلانی پیسرگی اگاں چو وہدا گپ جنے کہ آیانا چاگردی مسئلہ بھی چست کتگا۔ بلے مروچی جو صورتحال ہے، آ ما دیما ایر کتا کہ نودربر گلانی کہ کرد 10 10 سال تک یونیورسٹی ء گل ء سروک نہ نندی، ہاسٹل ء توکا کمرہ قبضہ نہ کنتے، بلکہ آ در کئیتے، یک شریں شعبہ ء جو توکا روتے، جوائن بیتے، آئی ء گونا ہمگرنچ بیتے، وتی راج ء خدمت ء کائی، آئی ء ذمہ داری ء۔ اگاں وترا وشنام کتے گڑا آئی ء ظاہرے ء آ وتی کرد دیما کارگ کپی، وگرنہ انی ما گندگے کہ دژنامی پمشکا کائگے، مخلوق مایوس بیگا، آئی ء توکا ہمیش کہ نودربر گلانی کردار مکمل زیرو مارا گندگ کئیتے۔ جب تک اے وتی ذمہ داری نہ زورا، وتی جو نودربر دگہ جو آؤکا آئے نئی واسطہ راہ پچ نہ کنا، شعوری حوالے چہ کار نہ کنا، اے ایشانی ذمہ واری بننتی۔ لیکن ما نی گندگے کہ ہمے وڑ کہ نودربر گل روگ ء دیما آئینی توکا جو استے مئے آؤکیں کیپ سک متاثر بگے اور خاص کر مئے دمگ متاثر بگے اور بلوچستان یا بلوچ ء ترقی ہم دارگ بیتا۔ بلے سرکار ء بھی دومی نیمگا ذمہ واری بنیت کہ جو بلوچستان ء توکا نوجوان آں، آ وہدے کہ مختلف شعبہ آں توکا ڈگری زورا، آیانی واسطہ روزگار ء مواقع پیدا بکننتے، مختلف شعبہ آں توکا ضرور نہیں کہ سرکاری بیاں، دگہ دگہ سیکٹران توکا پیدا بکنتے، او تاکہ اے وتی پسماندہ صوبہ ء خدمت ء بکا۔ بلے اولی ذمہ داری جو استے بلوچ جو نودربر گل استا، آ ذمہ داری ء بزورا کہ آیانی اولی ذمہ داری چی انت۔